من خواننده صنف 9 بودم. من باری اول همونجا یک سال تاجیکستان خوندم و سزاوار 10 خال شدم. ایست یک دم سیر بینم روی تو، قامتی خم گشته دلجوی تو. برای همین التماس من شوهر دارم و من زنگ نزنید، التماسی بگو یک پیاله چای نکنید. ترانه غریبی که با نعیم جان سیدعلی سراییده، اطراف اینم سر و صداها زیاد شد. بعضی ها گفتن که حنیفه قربان و نعیم جان سیدعلی رو به مردم معرفی نمود. بعضی ها برعکس گفتن که برعکس نعیم جان اپای حنیفه رو مشهور کرد. و نظر شما؟ من عاشقم البته. دل درمندی مرا نبود به تو دوا، خبری قلبی مرا بشنوی به وفا. نظر شما نسبت بانوانی که طریق فناگرام از سرود میخوانند و خود را ستاره میشمارند، کدوم خصلت مردها رو شما دوست نمیدارید تماما؟ من بسیار انتظار بودم که شما همین سوال دروغ نگوید. میخوام که مردک دروغ نگوید، نه که من فکر میکنم که مردی نیست که دروغ نگوید. اگر شما از ریختن موی سر یا اینکه از بریشی، از لاغری، بی‌اشتیایی بودن، از وزن نالازمه، پرستاتیت، درد دل، درد گرده، درد معده و یا اینکه خونو گرفتگی روده ها اذیت میکشید، پس با این رقم های در روی اکران بوده زنگ زنید. کمی از بیماری خود معلومات دهید. داروی های گیاهی لازمه را به شما شرکت شفافرما توصیه میدهد. درود بینندگان عزیز، برنامه نوبتی چهره آشنا رو از کانال توجیکون گروپ تقدیم شما میگردونیم و این لحظه ها ما مهمانی شهر باستانی بختر هستیم و مهمانی برنامه ما هستند یک تن بانوی هنرمنده که با ترانه های دلنشین خود در دل و دیده مردم تاجیک محو گرفته است. حنیفه قربان و خوش آمدید معلم عزیز. سلامت باشید. اولا السلام علیکم به همه مخلصان، به همه اون شخصانی که امروز ما رو تماشا میکنن، گوش میکنن، سلام به پایان خود رو میرسونم. سلامت باشید و تشکر میگیم به شما که با وجود بسیار کار و بار و تشویش های زندگی وقت جدا نمودید و در برنامه ما شرکت می‌ورزید و مخلصان بسیار خواهش کردن که شما مهمانی برنامه ما شده باشید. و ما نیز تصمیم گرفتیم هنرمندان کسبی، هنرمندانی که سهم آنها در رشد صنعت تاجیک خیلی نظر است دعوت کرده باشیم و صحبت جالب هم کرده باشیم. و بیاید سال نخستین رو از هنر آغاز میکنیم. کی وارد دنیای هنر شدید و چی شما رو وادار نمود که دیگر کسب نیو محض کسب سرایندگی رو انتخاب نمودید؟ تشکر زیاد. اولا همه شما رو به شهری باستانی بختر قدم رنجه نمودنتون خوش آمدید میگویم. قدمات و نور دیده تاجی سر. و البته من فکر میکنم که هنرمند شدن یا که آوازخوان شدن از جانب خداوند مهربان است. من فکر شخصی من همین است که مثال وقتی که ما علاقه خواننده صنف 10 11 مکتب رو ختم میکنیم، پدر و مادر میخواهد که ما دکتر شویم یا معلم شویم و کوشش میکنن که ما به همون گفته اونها کرده همون کسب رو از خود نماییم. من وقتی که خردسال بودم علاقه صنف 4 5 میخوندم، در دورهای شوروی در هر یک خاندان یک تا رادیوی 5 سامانه بود. نرخش همین خیل بود. همین خیل هم مردم قبول کرده بودن رادیوی 5 سامانه. کدام حافظی کدام هنرمندی که سرود میخوندن یا با کار خانه مشغول باشم یا همچون کودک با بازی باشم، من یک بار گوش کرده علاقه وای رو بعد همون خواستی همون حافظ، مرد باشد مرد وار میخوندم، زن باشد زنوار. من فکر میکنم که این از بسیارتر عاشق بودن به صنعت، عاشق بودن به آوازخوانی تا امروز من فکر میکنم که انا همین تحکرسی ها بودن که امروز من رو مردم همچون هنرمند میشناسند، همچون آوازخوان احترام میکنند و من از کسبی انتخاب کردم. البته یگام لحظه پشیمان نیستم، چون که من بسیار خرسند هستم که امروز من رو همچون
овозхон мардум қабул карданд. бале. дар оилаи шумо будан ҳунармандон? Падар, модар, шояд ягон хеши наздик? рости гап падарам кам кам рубоб менавохтанд, бисёр не, барои завқи дили худ. Бале. Он кас деҳқон буданд, кор мекарданд. санъатдӯст буданд. бисёр беҳад. То ҳозир вақте ки ҳозирам худо ба шукр падарамон аст, вақте ки дар телевизион ба воситаи телевизион ёки сурудум мерава, бестен мега ки Ҳанифа хондеста, ма гӯш кунам аввал. бисёр сахт мухлиси сахтанд. санъата умуман дӯст медоранд. оилаи мо хурдам бошад, мардуми санъатдӯст ҳастанд. бори аввал ёд доред ки кадом сол бо кадом тарона рӯи саҳна омада будед? бале, даврҳое буд ки аллакай ман хонандаи синфи 10 будам, дар тамоми чорабиниҳои мактаб фаъолона иштирок мекардам ва бори аввал дар он давраҳо бӯстон, андалеб мешуд ва ман аз тарафи ноҳияи ҳамун давра ноҳияи коммунистӣ дар маркази шаҳр бӯстон буд. Ман суруди яккаро хондам ва соҳиби 10 хол гаштам. ин бори аввал саҳна баромадан буд ки ман фикр мекунам ки ҳеҷ вақт аз ёди одам намерад. ба чӣ хотир ки вақте ки ба саҳна мебароӣ фақат навозандаҳо аст, а вақте ки ба мардум нигоҳ мекунӣ беҳад як ҳаяҷоне аст ки хондан беҳад душвор аст. ва ба ҳаминам нигоҳ накарда, ба ҷавоним нигоҳ накарда, ман хонандаи синфи 9 будам. ман бори аввал ҳамунҷо як соли тоҷикистон хондам ва сазовори 10 хол шудам. ва кадом тарона шуморо миёни мардум шинохт, мардум шуморо қабул кард, шуморо то андозае машҳур кард? саломат бошед. рости гап дар бораи кадом тарона рафт, ман фикр мекунам ки агар мардум гӯед ки бо Ҳанифа ҳамсуҳбатам мега суруди иста мехонда бошад. бале, якумин суруде ки мардум маро ҳамчун овозхон қабул карданд, анамин ист, шеър аз Гулназар Келди Шодравон, устод Шодравон шоири мо, оҳанг аз устодам Шодравон Фатиддин Тешаев мебошад ки суруд чӣ хел гӯям, суруд то ҳозир, то ҳол мухлисони худро дорад беҳад зиёд. хай мо дар хизмати мардум ҳастем, дар бисёр чорабиниҳои калону хурде ки мерем, Ҳанифаҷон ҳамун суруди иста як борак бихон, мегӯм ба ҷону дил, чунки мухлиси ин суруд. ман фикр мекунам ки мо чӣ сухане ки дар бораи модар бошад, шеър бошад, суруд бошад, дар васфи модар бошад, ман хиёл мекунам ки вай мухлиси худро, ҷои худро албатта меёбад. ва биёед ба хотири болидагии мухлисон аз ҳамон тарона 4 мисра ба ҷону овози зинда мешинавем. ба ҷону дил. ист якдам сер бинам рӯи ту, қомати хамгаштаи дилҷӯи ту, сер бинам ҷилваи мӯи сафед, чашми бенурӣ пур аз нури умед. ист якдам сер бинам рӯи ту, қомати хамгаштаи дилҷӯи ту. оҳангашам бисёр дилнишин аст. саломат бошед. ва ман медонам ки дар эҷодиёти шумо дуетҳо зиёд буданд. бале, бо ҳамроҳии устод Фатиддин Тешаев, Шодравон Қурбоналӣ Абдуллоев, бо ҳунармандони ҷавон ҳам, бо Наимҷони Саидалӣ, таронаи ғарибӣ ки бениҳоят аз ҷониби мухлисон хуб пазируфта шуд. ба андешаи шумо аз ҳама ҳамин дуетҳое ки сарои дед, кадомаш ба дили худи шумо наздик аст ва кадомаш шуморо машҳуртар намуд миёни мардум? бисёр дуруст қайд кардӣ Абдураҳмонҷон. ростига вақте ки мо бо устодамон дар масъалаи бадиахонӣ вақте ки мо сабт мерафтем, он вақто дар Тоҷикистон фақат радиои Тоҷикистон буд, як дар ҳамон ҷо тамоми ҳунармандон, тамоми ансамблон вақт гирифта ба соат вақт тақсим шуда сабт мекарданд. ва рости гап бисёр бадиҳо бо Шодравон хондем. ман фикр мекунам ки беҳтарине ки ба дили мардум тез роҳ ёфту, то имрӯз мардум ӯро гӯш мекунанд, туро хоҳам аст. бисёр як мувофиқ овозҳо беҳад мувофиқ буданд ва як чизе баромад ки то имрӯз
مخلصان خود رو مثال قدر خود رو قیمت خود رو گم نکرده است، گرچه که دیگر بدی ها هم همین قدر خوب با برآمدند. همراهی استاد بله با استاد فتحی تشیع. بله بله و این رو بعدا چندین هنرمندان از جمله من نیز بازخوانی کردم. بله بسیار ترانه دلنشین بود. سلامت باشید. و ترانه غریبی که با نعیم جان سیدعلی سراییده، اطراف این هم سر و صداها زیاد شد. بعضی ها گفتن که حنیفه قربان و نعیم جان سیدعلی رو به مردم معرفی نمود. بعضی ها برعکس گفتن که برعکس نعیم جان اپای حنیفه رو مشهور کرد. و نظر شما کی رو مشهور کرد؟ کی رو مشهور کرد؟ بله راستی گپ خیلی من فکر میکنم که جوانان رو دستگیری کردن در کار. با پدر نعیم جان ما سالهایی که دوره دخترچه بودیم یک جا کار کردیم، تو امروز ما یک جا فعالیت میکنیم و نعیم جان بسیار یک الکه بگیم مردی بننگ بناموس هستند. یک جوانی بسیار در مسئله همین ایجادیات بسیار زحمت میکشد. بعد فرزند خودمون است، از نوحه خودمون است و دوره سالی که ما راستی گپ غریبی رو خوندیم من فکر میکنم که همون داغی روزی همون وقته بود یا که اون وقتا هنرمندا چنین سرودا کم میخوندن. بله کم بود و همین آواز همین ثبتی همون کلیپی گویم یک چیزی خوب برآمد و این رو مردم خوب قبول کردن و من فکر میکنم که تو نعیم جان خوندن مرا ممکن کمی هم باشش میشناختن. برای همین برای دستگیری جوانان من همه وقت پیشنهاد از جانب نعیم جان بود. بله مگه یک دویت خوندید؟ بله. و این زمان در کجا فعالیت میکنید؟ فعالیت ایجادی شما؟ فعالیت ایجادی من در گفتم در ناحیه پیشترک کمونیستی الکه کشانیان من همچون رهبر کار میکنم. در بخش فرهنگ ناحیه مقامات اجرایی حکومت دولتی ناحیه کشانیان کار و فعالیت میکنم. در آنجا 120 کارگر همچون هم مدیران کتابخانه هم ما فیلارمونیای خلقی داریم. در اونجا زیاده از 30 نفر هنرمندان بهترین کار میکنن. کار و فعالیت یک جا کرده تا امروز اومده ایستاده. بله. و بیایید اطراف زندگی پس پردگیش ما کمی صحبت میکنیم چون اکثر مخلصان ترانه های شما رو شنیدن، شما رو میشناسن، اما درباره حیات پس پردگی بانوان مخصوصا هنرمندان دانستن میخواهند. بله. بار اول هر یک انسان وقتی که عاشق میشود در حیات او نقش میبندد، ولی میدونید به هنرمندان بیشتر عاشق میشوند. بیشتر تو حال عاشق میشوند. بله. میخوام که از عاشقی ها، از عشق و عاشقی کمی صحبت کنیم. من فکر میکنم که شاید این سفر کاری شما بوده، خداوند ببینید امروز چه روزی خوب کرده است. نباشد در این وقت در شهر بختر گرمی هوا قریب تا 40 درجه میخیزد. خدا به شکر امروز سرخین است. ما اینو در باغ ششته خدمت کنم تعریف کنم پای قدم موقتی بله شمال است. بله سلامت باشین. من فکر میکنم در بسیار جاها هم همین سخنان را میگم که وقتی که به یگام شب نشینی میروی یا که به یگام معرکه میروی، وقتی که در بین می ایستی و بچه ها می نوازند مردم به حد توجه دارند و ما چی خیل مناسبت کنیم یا که چی خیل وای کنیم در نزد ما معلوم تر است، چون که ما 5-6 نفریم، اونا قریب 1000 آدم مخلصان تماشا میکنند و من عاشقم. البته عاشق انمین زندگی هستم، عاشق انمین تاجیکستانی گلگل شکفان هستم. خدا به شکر 100 بار شکر خانه آباد دارم، 2 پسر دارم، 2 کلین دارم و امسال نگفته نماند که سال 21 برای من یک سالی فراموش نشونده می باشد که من در سال 21 بیبی شدم. یکمین نبیره دارم، دخترچه به نام یوسمن الکه 8 ماهه شد و باور کنید بسیارتر از کار گریخته میایم که اقلا کمی هم باشد با او یک استراحت کنم، یک از دیدار همه سیر شوم. راستی گپ شیرینی حیات بوده است. امروز خداوند ما را لایق دست، خدا با شکر میگویم و اویله دار هستم، شوهر خوب دارم، احترامی سخت یا بین یکدیگر است. شما رو از صحنه دریافتم؟ بله. عاشق شدم. بله این خیل
راستی گپ بسیار هستند که فکر میکنند که حنیفه قربان و به شوهر است که فکر میکنند برای همین التماس من شوهر دارم و من زنگ نزنید التماسی بگو یک پیاله چای نکنید با قول دیویژنی نکنید سلامت باشه سلامت باشه. فرزندان کسب شما رو انتخاب کردند و چی کسب کار دارند؟ هر دو دانشگاه رو ختم نمودند. پسری کلانی هم ابوبکر جان دانشگاه مالیه و اقتصادی رو شهر دوشنبه. بله چقدر میگن امورا؟ مالیه و اقتصاد. دانشگاه مالیه و اقتصاد رو ختم نمودند. امروز کار و فعالیت کرده ایستادند. پسر خردی هم دانشگاه ناصر به نام ناصر خسروی شهر بختر رو ختم نموده. امروز الکی کار میکنند و شکر خداوند کسب شما رو انتخاب نکردند. هر دو به کسب پدر رفتند. هر دو پهلوان هستند. هر دو یکی کیک باکسر است، دیگری گوشتینگیر است و ورزشگر. بله ورزشگر است، چون که پدری آنها ورزشگر است. به همین خاطر همو کسب که انتخاب کردن ما یگم ضدیت نکردیم استیگا. بله. و در جاده صنعت هر یک هنرمند هدف دارد. بله. شما به هدف خود رسیدید؟ اون چی که میخواستید پره اون را صاحب شدید و یا هنوز هم به آرزوهای دل خویش نرسیدید؟ من فکر میکنم که حالا نه. به چه خاطر؟ از استادی من بسیار آهنگای زیاد مونده است، آهنگای خوب، غزلهای خوب. من بسیار آرزو دارم که همو آهنگها و همو سرودها را به مخلصانش برسانم، ولی امروز خیلی که شما میدونید وضع حالت زندگی پستی و بلندی ها دارد و تا دمی که مردم مرا گوش میکنند همچون هنرمند، تا دمی که دستم میرسد من البته کوشش میکنم و میخواهم که تا روزی که جان در بدن دارم با مردم تاجیکستان، با خلق عزیز مهربانم، با مخلصانی که مرا امروز گوش میکنند، مرا امروز به خرسندی هاشون دعوت میکنند، من میخواهم که تا وقتی که آنها میخواهند من در خدمت آنها باشم. تا امروز تقریبا چند ترانه آماده نمودید از خودتان؟ زیاده است 50 زیاده. بله. با توی‌ها نیز میروید؟ من فکر میکنم که چون من بسیار میبینم که شما زنده سرود میخوانید و در چندین معرکه ها نظر شما نسبت بانوانی که طریق فنگرام از سرود میخوانند و خود را ستاره میشمارند چی گفتنی است؟ من راستی گپ وقتی که خانه داشتم، اوله داشتم، کمی توقف کردم به خاطر فرزندا را کمتر کلان کردن. وقتی که الکی دویم باره به صحنه برآمدم، راستی گپ اینقدر پیشروی، اینقدر شرایطای خوب برای هنرمندا و من البته به شخصیت و به عزت نفس یگون کس نمیخوام رسم. میخوام که جوانا کوشش کنند که زنده خونی برای به چی خاطر طول 30 سال است که من به مردم خدمت میکنم. من عموما در توی معرکه فنگرام استفاده نمیبرم و بردنی هم نیستم. و زیب توی زنده بله و یک کیفیت خودش داره که وقتی زنده میخونی مردم رقص بازی میکنند، همو قدر الهام آدم میآید. وقتی که خیلی حاضر جوانو روی آسانتر میکوبند، به هر حال من میخوام که کوشش کنند که در اقلا در معرکه هایی که میروند از اونجا اونها مبلغ میگیرند. به همو کاری کردن در کار که همو را مهنت کرده خوردن در کار. من میدونم در ثبت مبلغ می رود، در زپیسو مبلغ می رود، لیکن کوشش کردن در کار که زنده خواندن کوشش کنند. و فکر میکنم که در دوام فعالیت خود سفرهای هنری به خارج کشور نیز داشتید؟ بله بسیار. و کدام کشورها سفر داشتید؟ بسیارتر در مسکو بودیم، در چکسلواکیه بودم، در فرانسه بودم، افغانستان بودم، نزدیکی قطعی یک گروه کوری قطعی در ازبکستان رفتیم برآمد کردیم. بسیار میخوام سفرهای هنری بسیار دوست میدارم و کجایی که دعوت کنم یعنی به یگم مونیه هنر تاجیک رو، صنعت تاجیک رو نه تنها در تاجیکستان بلکه در عرصه بین المللی نیز معرفی‌گر هستید. و بیایید کمی اطراف اویله صحبت میکنیم. کدوم خصلت مردها رو شما دوست نمیدارید تماما؟ من بسیار انتظار بودم که شما همین سوال کنید. حاضر یک
انانه شده است، نمیدونم چی شده است. مردها همین زنی که خودش کار میکند زندگی را میبرد همین خیلی را میگن به قول خودشون دوست میداریم. من فکر میکنم که وقتی که نام مرد است باید که مرد جوابگوی اویله باشد. باید که مرد تامین کنی اویله باشد، نه از آن که از زن استفاده برد. من شاید با عزت نفسی مردها نرسند، این خیلی مردها رو مرد نمیگویند. خودت میدونه چی میگویند؟ الفونس میگن. بله بله بله. بسیار نسبت انم خیلی مردها بسیار نفرت دارم. بله. و کدام خصلت مردها به شما خوش میآید؟ چگونه مرد شاید شوهر خودتان باشد که همین خصلت ها رو دارد؟ دروغ نگوید. میخوام که مردک دروغ نگوید، نه که من فکر میکنم که مردی نیست که دروغ نگوید. سلامت باشید. و سه خصلت شما که میخواهید از آن دست بکشه، خصلتی که ناخوب است، به شما پسند نیست، اما هم کوشش میکنید نمیتوانید. باید شاید زیادتر باشد. زود باورم. یکم خصلتی که باید که من همین را هر بار وعده میتم خودم که نه همین را نمیکنم نمیشود. همین مثلا شما میگن که اپا حنیفه همین توی خشمونه همین مبلغش چیه، همین را چه کنیم؟ من میستم در انسامبل فکر میکنم که خیلی میگم عمود یکم چیه، چون که آیا با امید برای زندگی میروند و میگم که بگم نه خفه میشوه. یه خیلی جگرم نیم 3 ساعت بوده یا بلاش میکنم. انا هی فعلم یا که یک آدم میگه که من همین یک چیز مجبور موندگیم، شاید وای دروغ گوید، شاید همون مبلغمو در امور در کار نباشه، لیکن من قزانک خوبم که بعد میگم دلم میسوزه، میگم برای دورو باشه من بگی 100 نبود که همین ثواب میشوه. خداوند شاید که همین خداوند در اعمال ما نوشته باشه. بله. هم خیلی است. بله بله. سلامت باشید. و بیاید از اون ترانه عاشقانه شما 4 مصرع میشنویم. من بسیار سرودای عشقی بسیار میخوانم و یک سرود منیجر رو بسیار دوست میدارم. اگر اجازت باشد بهترین است باشه، چون که آواز او رو من بسیار سخت دوست میدارم. دل درمندی مرا نبود به تو دوا، خبری قلبی مرا بشنوی به وفا. دل درمندی مرا نبود به تو دوا، خبری قلبی مرا بشنوی به وفا. خبری قلبی مرا بشنوی به وفا. سلامت باشید. سلامت باشید. یکی از هنرمندان دوست داشتنی که متاسفانه با سبب‌های برای تمام ملت تاجیک نامعلوم بله ترک صحنه کرد. من به هر لوج به اون بانو سلامتی میخواهم. پیش از همه خانه آباد، شاید آینده باز روی صحنه بیاد. ما آرزو داریم که با او رو در صحنه ببینیم. بله. و از نگاه شما این زمان از همه بانوانی که روی صحنه هستند جوانان رو در نظر دارم، بله. کدام هنرمند به شما بیشتر به قلبتون ترانه‌هاش نزدیک است؟ او رو همچون هنرمند کسبی اعتراف میکنید؟ گفتم میتوانید نام نسبش رو؟ بله بله. حاضر بانوایی که بالای صحنه میاند رستیگه مطلوبه رحیمова. بله بسیار آوازش شیرین است. بعد با قول دوستانم میگویند که دورای جوانی حنیفه وریه ماننده به حد آوازی از دل میخواند، به حد آوازی خوب دارد. مطلوبه باکی نوزیه هم آوازی خوب دارد. بسیار اندخترهای همین جوان رومدگی نگینه هم خوش رو میخواند. بسیار یک خراکتری آوازی خودش دارد، بسیار یک آوازی مهین خوب دارد. از جوانو آوازی خوب دارد فرهناز. فرهناز شرف‌آور. بله. بعد اون دخترکی شهلا و هم آوازی بقوت دارد. خوبن همشون نغز میخونن. حفیظ. بله بله بله. و چی نقشه ها داره در جده صنعت؟ او عبدالرحمن جان هم خیلی نقشه های بسیار دارم که هم خیلی آرزو دارم که شاید که یکم با قول اسپانسر میگم یکم اسپانسری خوب بیاید. آرزوی درینم همینه که در فیلارمونیا یک کنسرتی کلانی
бо ҳама сабту овози зинда бо ансамбли хуби бақувват як консерти калон орзу дорам ва худованд шояд ки ба ин рӯзам расонад. иншоалло аз канали мо шояд ягон сарпараст мухлисони бале. апаи ҳанифа бонӯ низ пайдо мешаванд ва дар ташкилу баргузории ин консерти шумо саҳми худро мегузоранд ва ташаккур мегӯем ба шумо ва дар охир таманнути шумо ба мухлисон. таманнути ман ҳамчун модар, Бале. ҳамчун як зан орзу дорам ки ҳамеша тоҷикистони мо ободу зебо бошад, тинҷӣ бошад, сулҳ бошад. мо фикр кунед имрӯзо вақте ки бегоҳ мешавад ба хоб меравем чӣ хел ором, Бале. саҳар мехезем вақти субҳ чӣ хел дунёи мо тинҷ аст, Бале. ором аст. осмони Тоҷикистон бале бегузор бале аст. ва бинед ки дар чӣ қадар мамлакатҳои абарқудрат инқадар сарсонию саргардонӣ аст. Бале. худо кунад ки дар пои ягон мардуми тоҷик хор назанад. Бале. ва орзу дорам ки ҳамеша сурудхонӣ бошад, хурсандӣ бошад ва ҳамеша мардуми тоҷикистон тансиҳат бошанд, аз ҳамаи дарду кинаву адолат дур бошанд ва мо дар хизмати анаи мардуми тоҷик, дар хизмати мардуми тоҷикистон бо ду дасти адаб дар хизмат ҳастем. зиндаву сарбаланд бошанд. саломат бошед ва муаллимаи азиз дар корҳои минбаъдаи шумо низ ба шумо барору муваффақиятҳои нав ба Ташаккури навро зиёд. таманно мекунем. Ташаккур. ва бинандагони азиз, меҳмони барномаи чеҳраи ошино буданд ҳунарманди маҳбуб, бонӯи ҳунар ҳанифа Қурбонова. бо умеди сарбаландӣ ва сарфарозии шумо инҷо анҷом мебахшем ба барномаи худ. Хайр, то барномаҳои дигар саломату муваффақ бошед.